بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، بھائیو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج اساں سارے عمران خان صاحب نی جڑی اے گرفتاری ہوئی، انہاں نال اظہار یکجہتی کرنے واسطے اکٹھے ہوئے ہاں۔ اور تساں ساریاں نے میں شکریہ ادا کرنا کہ تھوڑے جے ٹائم وچ تساں بہت بڑی تعداد نال اتھے آئے ہو، اپنا وقت دتا۔ باقی ماڑے دوستاں جس طرح اگے گل کیتی، جڑا اتھے ساڑا مقامی نمائندہ ہے، اس نے بارے چ، میں آنا بھائی، اس نے بارے چ گل کرنا بھی فضول ہے اور اساں نی توہین ہے۔ پر میں زندگی چ ایہہ جا کمزور اور بدنیت آدمی نہیں تکیا۔ میں اگلی گل تساں اس نی دسنا کہ بے شمار چیزاں ہن، اس نے جڑے نام نہاد جڑے ساتھی ہے، کدے آنے کہ تکو جی، اے انہاں پارٹی نا ساتھ نہیں دتا، اساں یونین کونسل نی چیئرمین شپ سی، اور کتنیاں چیزاں۔ لیکن اساں کی اس نا پتہ سی، میں واحد آدمی ہاں یونین کونسل، لوگ بے شمار ناراض ہوئے ٹکٹ گھننے واسطے ڈسٹرکٹ نا۔ میں اس نے جڑے ساتھی احسن یا اس کی ذاتی طور پر میں آخیا میں ٹکٹ نہ گھننا، میں آزاد الیکشن لڑساں۔ اس نی وجہ ایہہ سی، شروع تو اج اے نہیں، اس نے جڑے پیچھے جنہاں کی بڑے بڑے خطاب دتے جانے، انہاں نے بھی ہمیشہ اے سی، 25 تساں پورے کرو، 26 میکی نال رکھی کرو۔ اے انہاں تو بھی چار قدم میں اگے آ۔ وہ جیڑی حکومت ہے، وہ اس نے نال اس طرح چموٹا، وہ یہ آخے نا انہاں نے چاچے نا پتر ہے۔ باقی جڑیاں اے گلاں میں تساں دساں بھائی، اس لوکل الیکشن، بلدیاتی الیکشن وچ اس اپنا جڑا کردار ہے، اپنا آپ اس دسیا۔ میکی اس فون کیتا جس جڑا الیکشن سن اگلے دن چیئرمین شپ نے، اس آیا وے تساں حکومت نا ساتھ دیو، اگر حکومت نا ساتھ نہ دینے تو بڑے نقصان ہونے۔ میں اس کی واضح طور پر یا اس نے جڑے ساتھی ہے، میں انہیں چیلنج کرنا، اس نی اے حکومت کہ اے وزیر بنیا، وزیر اعظم بنیا، میں آنا پوری، میں اج اس کے چیلنج کرنا، جتھے مرضی ہے بہن، میں ہر طریقے نال انہیں جواب دینے تے تیار ہاں۔ ڈڈیال میں بنانے والے ہیں یہ، اور غلام ربانی صاحب، ظہور سرور صاحب، چیئرمین عارف صاحب، یہ آج یہاں پہ تشریف فرما ہیں۔ میں خان ظفر صاحب سے گزارش کروں گا کہ وہ اپنا خطاب فرمائیں۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، فاما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں یاراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ گرمی بھی ہے، صرف اتنی گل واسطے اکٹھے ہوئے ہاں کہ خان صاحب نال جڑی اتنی بڑی زیادتی ہوئی، جس طرح انہیں گرفتار کیتا گیا، اس نی اساں پرزور مذمت کرنے ہاں۔ اس تو بعد ڈڈیال نے لوکاں واسطے کتنا بڑا اعزاز ہے کہ جڑا اے لوٹا جس نا ناں اظہر صادق ہے، اے لوٹا، اس لوٹے کی خان صاحب دو دفعہ وزارت عظمیٰ واسطے اس نا ناں بھیجیا۔ اے اس قابل ہے نہیں سی۔ میں بار بار لوکاں کی بانا سا کہ اے دھوکہ دیسی۔ کتنے اعزاز نی گل ہے کہ دو دفعہ خان صاحب وزارت عظمیٰ واسطے ناں بھیجیا۔ اس تو بعد اس کی تعمیرات عامہ نی منسٹری دتی نے، جڑی ڈڈیال اچ گھٹ لبھی۔ ڈڈیال اچ زکوٰۃ نہیں لبھنی، جڑی چھوٹی چھوٹی وزارتاں، انہاں سب تو بڑی وزارت اس کی دتی، تعمیرات عامہ۔ ضلع آزاد کشمیر، آزاد کشمیر نا نائب صدر بنایا نے پارٹی نا۔ دو دفعہ ٹکٹ دتا نے۔ پہلے بھائی ہن مسلم کی پھانسی سن، یرا گانے بند کرو ایک منٹ۔ پہلے، یرا بند کر ایک منٹ۔ پہلے بھائی ہن مسلم کی پھانسی نٹھے، جڑا اتھے گئے، اتھے